سئیں دی ݙات سݨائی ول، ایندے عوض اچ میݙیاں ݙو ٻکریاں نال ولائی ول۔ حضور کریم دے رنگے ہوئے فرمائے نے، جݙاں میں نعت سݨائی اے، جوڑی ٻکرے دی اوں میݙے نال ولائی اے، ول ونڄݨ پیاں تے ول اوندی کوک آئی اے۔ میں آکھیم دیوانہ کیوں کھڑا روندیں؟ رو تے آہدے سئیاں نرخ تاں آپے لئی ویندیں، ادھورا میکوں کیوں کھڑائی ویندیں؟ مسلمانو، جیڑھے یار دے ذکر کنوں تھک ونڄن، او ادھورے ہوندن۔ جیڑھے ٹھرن محمد دے عشق اچ، عاشق محمد دے پورے ہوندن۔ فرمائے نے یارا، ٹیکس تاں آپے لئی ویندیں، ول منت لئی ول، میکوں مدنی دی نعت اچی سر نال سݨائی ول، ݙو ٻکریاں ٻیاں ولائی ول، آیا قسمت نال کھڑیں، کجھ تاں میݙا راضی کرائی ول۔ آپ فرمائے نے میں اوندے عشق کوں ݙیکھ، میں نعتاں سݨیندا ریہا، او گھر لٹویندا ریہا، نوبت اتھ آئی اے، باقی ہتھ وچ خالی ݙانگڑی بچ ڳئی اے۔ جیڑھے ویلے جھانگ ٻکریاں دی میں ولائی اے، فرمائے نے ول اوندی کوک میݙے کنیں پئی اے۔ میں آکھیم ݙیکھاں، ہݨ ایندی عقل ٹھکاݨے آئی اے۔ اے جوئے آلے کوں تے عشق آلے کوں پتہ نہیں لڳدا، جیڑھے ویلے سارا گھر لٹیج ونڄے، خبر ہوں ویلے پوندی۔ آپ فرمائے نے حضور دے عشق اچ کھڑا ہا، ٻکریاں ݙیندا ریہے، نعتاں سݨ پیندا ریہے۔ اے ہݨ خیال آیا ہوسے، کجھ ٻکریاں ہوسنس اپݨیاں تے کجھ تاں ہوسنس پلاوی دیاں۔ اے ہݨ میں کنوں منگسے، اچھا جے منگسے تاں کیا تھی پیا؟ اے جیندا ذکر کیتم چھڑا ہوندا محبوب ہے، میݙا محبوب ہی تاں اوہو ہے۔ آپ فرمائے نے جیڑھے ویلے میراثݨ سہرے اکھیندی ہے، او تاں لکھ لکھ موکھے اڳڑیندی ہے۔ جݙاں اماں تے بھیݨ گھوٹ دے سہرے اکھیندی ہے، او چوکھے ول موکھے اڳڑیندی ہے۔ فرمائے نے چھڑا ہوندے اتے رحمت نہیں وسی، میں جو یار دا ذکر کیتے میݙے اتے تاں رحمت وسی ہے۔ اچھا جے منگسے تاں ݙے ݙیسائیں۔ آپ فرمائے نے آ وے جوانا رو نہ، توں ہی محمد دا عاشق ہیں تے میں ہی محمد دا عاشق ہاں۔ آ یار کجھ ٻکریاں اپݨیاں ہوسنی، کجھ پلاوی دیاں ہوسنی۔ آ وے منگݨ تیݙے ذمے تے واپس ݙیوݨ میݙے ذمے۔ رو تے آہدے سئیاں ٻکریاں میݙیاں ہن، ݙتم حضور دے ناں تے، تے ول کائنا گھنساں۔ وے روندا کیوں کھڑیں؟ آہدے یارا ہک صلاح ݙینداں، جݙاں مدینے ویسیں، توں تاں مدنی دی کچاری کائنا چھڑیسیں۔ انت ہنائیں ٻکریاں کیتے ٻکروال ڳولیسیں۔ میں آہداں منت لئی ول، مدنی دی ٻئی نعت سݨائی ول، ہوندے عوض اچ میکوں ٻکروال بݨائی ول۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ آپ فرمائے نے، میں آکھیم یارا ݙاڈھی سوہݨی صلاح ݙتی ای، جیڑھا دھارے اوہو چارے، تیکوں قرار اے ٻکریاں نال، ٻکریاں کوں چین اے تیݙے نال، آ وے اپݨیاں ٻکریاں آپ چرا، آ میݙے نال تنخواہ مکا۔ آہدے جݙاں تنخواہ دی ڳالھ کیتی اے، دھاڑ نکل ڳئی اس، زمین تے پھڑکدا پئے، آہدے مفت خرید کرے کوئی ساکوں، رخ ݙکھلے سڄݨاں دا، روز ازل دا پردہ باندا، ماندا ڈھیر ݙینہاں دا۔ آہدے یارا میݙے کیتے لکھ تنخواہ ہک پاسے، حسن محمد مصطفیٰ ہک پاسے۔ یارا جݙاں جیڑھے ویلے ٻکریاں چراواں وی، شام کوں مدنی دی نعت چا سݨاویں، میݙے میݙے کیتے لکھ تنخواہ ہک پاسے، شان محمد مصطفیٰ ہک پاسے۔ یارو، جیڑھے ویلے اوں گھر لٹوائے ول انعام ملیس یا کائنا؟ آپ فرمائنے جݙاں اوں دل والی ڳالھ الائی اے، بھڄ تے ڈھٹھے ہوئے کوں اٹھا تے میں بھاکل پائی اے، اڄاں میں بھاکل پائی اے، ذات محمد دی ٹردی تے اتوں آ ڳئی۔ فرمائنے حضور ہوکوں بھاکل بھریے، فرمائنے عاشقا، جے اگر تیں میݙے ناں تے ٻکریاں لٹوائن، میں محمد تیکوں جنت ݙینداں۔ فرمائنے میکوں بھاکل بھریے نے، فرمائنے سچیندا آندا ہاویں کلہا پٹھے نے، اساں جو نکھیڑ تے چلاوݨا ہا، ایجھے عاشقیں دا عشق ݙکھاوݨا ہا۔